ٻدھ گھنسوں۔ توں دشمن۔ گھلیسوں۔ گھلیسوں۔ میں تیکوں گھلیساں، اے ݙیکھ گھن۔ ٻیا۔ دی تے ٹھر ٹھر مر وینداں، تیݙا پیار کرݨ تے روح کائنی، پراں چخا تھی میں گھر وینداں۔ اوئے ہو۔ وصلاں دے او توڑ نبھا ویندن، بندے چنڳیاں نسلاں دے۔ آخری۔ آخری۔ پیا پیتی شراب آسے، او ہک نال لئی آسے، او ݙوجھے بھوڳے عذاب آسے۔ کیا بات ہے، خیر ہو۔ یہ کہا۔ او تینوں پیار کیتے، کیڑھا قصور اے، او تینوں پیار آہا۔ کیڑھا قصور اے، کیڑھی ڳل توں وسدا ایں اکھیاں توں دور اے، او تینوں پیار کیتے، کیڑھا قصور اے، او تینوں پیار کیتے۔ واہ، جیو۔ اے آ شریف۔ آخری جیو شالا۔ کیا بات ہے۔ او۔ ہاں۔ آخری۔ چل، ہاں، بݨدی پئی۔ آخری۔ ٹھیک ہے۔ تیݙے وعدے تے بھل ڳئے آئے، او تساں تاں نندر کیتی۔ اوئے اساں سڑکاں تے رل ڳئے۔ کیا بات ہے، آخری۔ توں کیا بات ہے۔ پرسوں دی ٹکٹ کرائی ویندے پئے ہیں۔ چھوڑ تیݙا ملک دبئی ویندے پئے ہیں۔ چھوڑ تیݙا ملک دبئی ویندے پئے ہیں۔ پرسوں دی ٹکٹ کرائی ویندے پئے ہیں۔ چھوڑ تیݙا ملک دبئی ویندے پئے ہیں۔ چھوڑ تیݙا ملک دبئی ویندے پئے ہیں۔ کیا بات ہے یار۔ کیا بات ہے۔ آہا۔ چھوہراں دا مقابلہ تھیندا پئے، چیک کرو، تساں کمنٹ تے ضرور ݙسیسو کیڑھا ہردے کیڑھا جیتدے ݙیہدے ہیں۔ چیک کرو، کیا بات۔ اچھا، نہ اے ہردن تے نہ جیتدن، تو اساں سݨدے ہیں۔ کھل کھل دریا وہیندن، او تینوں بوہے نال آوݨ۔ دل کولوں، اوئے اکھیاں توں ودھ ڳیا ہے، اوئے کیویں بچسیں دل کولوں۔ کیا بات ہے، جیو۔ کپڑا تاراں تے او جند قربان کراں، اوئے اساں تیں جے یاراں۔ کیا بات ہے۔ ویور، سنگر کاجل دے سانگ سݨ کے تساں اپݨا رائے ضرور ݙسیسو کمنٹ سے، تو تہاکوں کیویں لڳے دوست؟ آخری لڳے۔ آخری؟ تساں کمنٹ ݙسیسو۔ تساں، میں آخری ݙوہاں کوں ہکے فائر نال ماریا سی۔ ہاں، او سانگ ہئی پیا نا۔ سݨ کیا دے ہیں؟ کہ سانگ ہئی پیا نا، اوندا ٻہوں اچھا سانگ ہئی پیا والا۔ کیویں لڳے سݨ کے؟ آخری لڳے۔ اچھا۔ گھمدے پھردے اساں پہنچے ہوٹل تے، گرم گرم جلیبی، تو دوست پیوݨ شروع تھی ڳئے، کیویں؟ کھا، کھا، حالی ٹائم کائنی۔ ٹائم کائنی، چلو جلیبی کھا کے گرم گرم ول ذرا ملدے ہیں۔ تے پھردے اساں پہنچے ہیں، جیویں کیویں تساں ڄاݨدے ہو اقرا خان کوں، اور شعر و شاعری وی کریندی ہے، تو ڈانسر وی ہے پئی، کیونکہ تساں پچھلے ویڈیو کن ݙٹھا ونڄ کے پچھلے ویڈیو ݙیکھ گھنسو، اوندے وچ اساں انہاں پروگرام ݙتا، ماشاءاللہ بہت اچھا تھیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اقرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک، شکر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ فٹ فاٹ؟ اللہ دا شکر۔ مزے اچ؟ کیویں فنکشن رہیا ہوں رات لا سارے کولوں؟ صحیح رہیا۔ اچھا گزر ڳیا؟ جی۔ اچھا، کوئی ویوراں کوں ہک اچھا جیہاں شعر سݨا کہ مزہ آ ونڄے سݨ کے۔ اوں فنکشن دے وچ نا تیں شعر و شاعری سݨائی ہے، اتنی پیاری اور اچھی آواز ہے اور اچھی شعر و شاعری کہ ویور میݙے ول ڈیمانڈ کریندے پن کہ ونڄ کے نا ہک دفعہ اقرا کولوں دوبارہ شعر و شاعری سݨو تے ساکوں وی سݨواؤ۔ کوئی اچھا جیہاں شعر سݨوا ݙیو ویوراں کوں۔ اچھا۔ ہاں۔ اساں ݙو دے بدلے اٹھ گھنسوں، جتھے ٹکریا تیکوں ٻدھ گھنسوں۔ کیا بات۔ توں دشمن سوچ کے ڳالھ کریں، تیݙے سینے وچوں ہاں ہی کڈھ گھنسوں۔ ہائے ہوئے ہوئے، کیا بات ہے۔ اچھا، ہک ٻیا سݨوا ݙے۔ میں آنداں کھڑ کھڑ ول وینداں، تیݙے شہر دے کتے بھونک پوندن، تیݙے شہر دی بھونک توں ݙر وینداں۔ توں رضائیاں گھت کے سم ویندا ہے، میں سردی تے ٹھر ٹھر مر وینداں، تیݙا پیار کرݨ تے روح کائنی، پراں چخا تھی میں گھر وینداں۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ آ پہنچے سامݨے والے پمپ تے، تو اتھاں موٹر سائیکل دا پٹرول چیک کریندا پیا شفیق، اور آہدا پیا پٹرول ݙٹھے وے، ساݙے کول موٹر سائیکل ہے پئی، تو شفیق کی پٹرول چیک کر گھنوں، کیویں پٹرول گھن ویسی نا؟ گھن ویسی، اللہ خیر کرے، نہ تاں پچھے گھلیسوں۔ گھلیسوں۔ میں تیکوں گھلیساں، اے ݙیکھ گھن۔ ٻیا فٹنگ۔ فٹ فاٹ۔ باقی ویور اتھے ولاگ دی کرینے اینڈ، اگر ساݙے ولاگ چھوٹا جیہاں اچھا لڳے ساݙے چینل ضرور سبسکرائب کریسو، لائک گھنٹی بٹن دبا، تب تک کے لیے اللہ حافظ۔ اوکے، نیکسٹ ولاگ میں سے بائے بائے۔